Bir çi bira hesek. Ade ade. من شما که قربان ریت فیرا جوی هبا. ئەمڕۆ 38 یادی ژینۆسایدی ئێزیدیەکان ئێستا کە من لە بەڵا دەبێن بەڕاستی مێگەرە بەسەر لەلایەن کەسوکاری قوربانیەکان لەگەڵم بمێنەوە بزانین چی هەیە. هاي خذ ربي عالمي بزنا بدنا ادري داكا داش رشمك ابني چلو بدنا ادري داكي ورشمي هاي كذا منو ابن چاقوا يا ميتبو هاي تدستش داكا خبردا تمارا داكا خخرا کرتا كوين كي داكا خوش بني دانيو. خوشش خيرا خدي ركت كتابا الرجع عيد وحرفاتا مقود بنابي قود بنابي بابي معامري. آه آه مجالاكتي مجالاكتي هاي دلالة دلالة داكا خوجا كلالة داكا. قربانی بەسەوەرە وەرە وەرە تشکاقمەگەر وەرە داگوڵاوێ ئەمە نانم تنی وەرە بەسەوەر بەگەر يا ورد يا ورد بين عصامة يا ورد بين ظالمة يا ورد بين ظالمة. Naofîne. Qasî qîçeka saeteke deşte û êkiş wan kampa kampa hola. Yani em çend tal bikin û her xêr wê rojê xêr wê bêhna esirke nîne. Ez çend hikûmeta hemî çend ê tiştek pêkaribê ez hema şermezar dikim. Û lazima ekser ser vî dînî serê me hate lazima em hî qewetê bin. Lazima hî bitirim dîva avî dînî bikin. Heke ser vî dînî û haneke serê me kirin em bitir nêzî vî dînê xwe dibin. ودرب حميد ناري تدخل شباب قول بيتها هذا هي داري وديواني بزوي كليه بشغل هذا هي داري وديواني بشغل بقرية تحتك بهانة اللي سروان جنوب يدوكا دايك هو شعرية كنديما دايك هو دهنا جايما. مالوان گرتینا او جینا جیاکش دستیوان هاتیا هتان هم هفتی و هفت کس جمالوان ماینا. دستیوان دەبی بەڕان شتێکشمان ڕا بگێ. ئێکسیری مەش دەستیوان دەرێخێن ولی با تەسویراتی لێن چەندت گرتینە تا تەسویر تا تەسویر پشت چاوێ مەهەی یەک دەستاش دایە هەسا. Gundê Gizerê Nexopanê kaça Mehdan Maranê Hebûnê Dina Bîrberî ra Ez dêna navê xûkê Behdînê çavê xewlî me lê bade min ê weke têda verecifîm Înanîna kesî bi dêwê bida destê kafira nehata dinyayê. Gelê dagî pîştê şehîda Betûla bêşop û bêxwe pênc sala çola Were xizmê zêr bibîne Bêguman xwişk û bira werin vene ser vene ser vene ser vene ser Ha ew divê mirêvê şekirî wextê li barê dur û cahwan û cahwan Serhed mixabin Of of nema carek dî bibe xeber. Dünya Baba felek yine Yani hûn ê esabê bike.